اے تھوڑی ٻہتی بیماری دی شکایت ہے پئی۔ جیویں ݙیہدے پئے وے کہ اے جیڑھے پتے دے تلوں جیڑھا تھوڑا ٻہتا مسئلہ ہے نا، او ہے پیا۔ السلام علیکم، میں ہاں محمد راشد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل بھائی ولاگ۔ اڄ دی ویڈیو سٹارٹ کریندے پئے۔ اللہ سائیں ہر ہسدا وسدا تے آباد رکھے، ایں دعا دے نال ویڈیو دا آغاز کریندے ہیں۔ اچھا، ویڈیو شروع کرݨ توں پہلے میݙی ہک چھوٹی جہی عرض ہے، چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو، کمنٹ کریسو تے شیئر کریسو۔ تے سویرے سویرے اساں ویندے پئے ہیں، کتھے ویندے پئے ہیں؟ ٹیوب سٹ گھدے ہیں تے بھائی کھڑی ہے تے اساں ویندے پئے ہیں وݨ دی بٹائی، بٹائی کریندے ہیں۔ اساں واڑاں اچ پڄ آئے ہیں تے ہݨ اساں چوݨی شروع کریندے پئے ہیں۔ اے بھݨیجے چوݨی وال پٹیندے پئن تے میں وی ہݨ شروع کریناں تے ول وال پٹیندے۔ چوݨی وغیرہ کر تے اساں ہݨ ویندے پئے ہیں ٹائم گھر، تے فون آ ڳئے تے مکئی کپݨی ہے تے اچھا انہاں کوں میں گھر پچیناں تے ول ڄلدے پئے ہیں۔ مکئی کپینے روانے چوں تے مکئی کپ تے تے ول واپسی آ تے اوندے ول کپ تے تے ڈھاݨے کوں سٹیسوں۔ اے مکئی وغیرہ میں چاتی وینداں تے ڄلدے پئے، مکئی کپ گھدی تے ہݨ ڄلدے پئے ہیں گھر، تے گھر ڄل تے جیڑھے ٻئے کم ہوسن تاں او کریسوں۔ مکئی وغیرہ کپ تے، تے میں ہݨ موٹر سائیکل تے چا تے ویندا پیاں ایں ٹائم۔ اے پاکستانیاں دے کم ہن سائیں، ݙیکھو ول۔ جٹ جیڑھا ہی بندہ ہوسی تاں بالکل قابل ہوسی۔ اے روٹین۔ مکئی وغیرہ کپ تے اساں واپسی آ ڳئے سے تے ہݨ ڈھانڈاں کوں پاݨی پلاوݨ the time تھیا کھڑے تے پاݨی وغیرہ پلیندے پئے۔ تے منجھ کوں کھولݨ تے منجھ پاݨی وغیرہ جیڑھی نا پیندی پئی، انہاں کوں پاݨی پلا تے تے ول ٻدھینے چھاں تے۔ چھ، چھ۔ اے میں کپیاں وغیرہ چاتی وینداں تے ہݨ میں ویندا پیاں پاݨی بھرݨ۔ گھر دا پاݨی تھی ڳیا ختم تے میکوں گھر لا کے کہے ونڄ تے پاݨی بھر، تے میں ہݨ ویندا پیاں ڄل تے پاݨی بھرینے تے تہاݙے نال ہی شیئر کرینے۔ تے پاݨی آپاں بھریسوں، ݙو کپیاں اڄ بھرنن تے او ہک ݙینہہ کیتے کافی تھی ویسن۔ ڄلدے پئے ہݨ پاݨی بھرینے، تہاݙے نال ہی شیئر کرینے۔ السلام علیکم۔ ہک ادھی کلو زیادہ ݙتے سے پاݨی، گھڑیندا نہ کھالا۔ کتا تینوں ہی کروں، کھالے دے کتوں نکری نہ رہی، کتے کیویں قابو تھی ویندے؟ لتا لتا وی انہاں کھڑا رہ ڳیا۔ چلو بھئی، پاݨی تاں لڳے، شکر ہے پاݨی لڳ ڳیا۔ ساری کشتی۔ آتے ہیں۔ ہاں؟ ہاں۔ کیا ہے؟ مکئی کیتے کپیندی پئی؟ تیکوں پتہ ہے مکئی کپیندی پئی ہے؟ ہیں؟ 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 احمد۔ ہاں۔ کیتے کپیندی پئی؟ کیتے ویسیں توں؟ میں تاں۔ کیتے؟ مکئی۔ مکئی ݙو۔ ہاں۔ مکئی ݙو۔ ہاں۔ مکئی کیتے کپیندی پئی؟ ہاں؟ ہیں؟ مکئی کیتے کپیندی پئی؟ میٹھا تے۔ اکھ کھل ڳئی، مس مس۔ میں آیا کھڑا پکی تے پار، منشی دا آیا ہے فون، تے اوں آکھے بھئی میکوں واڑ، پکی دے پار والے جیڑھے واڑ ہن تاں انہاں دے فوٹو چھک تے بھیج، انہاں دی ݙیکھ بھال کر، کوئی بیماری وغیرہ تاں کائنی لڳی پئی۔ میں ہݨ آیا کھڑا تے میں ݙیہداں کہ انہاں کوں بیماری لڳی پئی ہے کہ کائنی لڳی پئی۔ تے اگر لڳی پئی ہے تاں اوہی ݙسینے، نہیں لڳی پئی تاں اوہی ݙسینے۔ اوں آکھے میکوں بھئی فوٹو انہاں دے چھک تے نا واٹس ایپ کر۔ پہلے آپاں ݙیہدے کیا صورت حال ہے تے ولا کر ݙیہدے ہیں۔ اثر ہوندا پیا ہی تھوڑا بہتا۔ اے تھوڑی ٻاتی بیماری دی شکایت ہے پئی۔ تے او میں چیک کریندا وداں تے میں ہݨ ہک فوٹو وغیرہ بݨا ݙینا، کوئی سینڈ کرینا۔ تھوڑی ٻاتی جیڑھی ہے نا بیماری دی شکایت ہے پئی۔ جیویں ݙیہدے پئے وے کہ اے جیڑھے پتے دے تلوں جیڑھا تھوڑا ٻاتا مسئلہ ہے نا، او ہے پیا۔ ݙیہدے پئے وے اے تیلا دا کینی تے مچھری کہیں کہیں جاہ پہ، تساں ݙیہدے پئے وے مچھری کہیں جاہ پئی ہے۔ باقی اوہ واڑ بالکل ٹھیک ہن سے، اللہ دا کرم ہے۔ ہالی کوئی اتنی خاص وݙی بیماری تاں کائنی لڳی تے ݙیہدے پئے وے ݙینوں وغیرہ ہی لڳے پن۔ اے ݙینوں وغیرہ ہی لڳے پن۔ تے ٹنڈے جیکوں اساں اردو دی زبان آہدے ہیں تے سرائیکی اچ ݙینوں آہدے ہیں۔ پھل گݙی وی لڳی پئی ہے تے نالے کھاد وغیرہ ہی پچھلے وار تے ݙتی تھی تے ہݨ واڑ دا جیڑھا قد ہے نا او کریندا آندے۔ ݙینوں وغیرہ پھل لݙا پئے، ݙیہدے پئے تساں۔ باقی جیڑھی کپاہ ہے نا بالکل تندرست کھڑی ہے تے زبردست کھڑی ہے صحیح۔ اوکے کھڑی سی، باقی اتنی خاص وجہ دا کائنی۔ باقی ݙیہدے پئے ہݨ جݙاں دی کھاد ݙتی ہے نا، تݙاں دے واڑ جیڑھے قد کریندے آندے نے۔ واڑاں کوں آپاں ݙٹھے کہ واڑاں کوں اتنی بیماری دا کائنی خاص جیڑھی جے نقصان ݙیوے، تھوڑی ٻاتی مچھری ہے پئی تے آپاں ہݨ انہاں کوں واٹس ایپ تے فوٹو کوں جیڑھا نا چھک تے نا واٹس ایپ تے فوٹو سینڈ کر ݙینا، تفصیلات جیڑھی ہے ساری ݙسا ݙینے۔ واڑاں دی پوزیشن آپاں ݙیکھ گھدی ہے، واڑاں کوں بیماری شماری کائنی لڳی، بس ہلکی ملکی جیڑھی ہے نا تھوڑا ٻاتا مچھری the system ہے پیا، او ہوندا رہندے۔ تے اوہی وقت دے حساب نال ختم تھی ویسی۔ تے واڑ وغیرہ جیڑھے ہݨ قد وغیرہ دا او کریندے پن۔ تے کھاد ݙتی ہاسے پچھلے وار، ہݨ جیڑھا انہاں دا قد ہے نا او ودھ آندے تے باقی ہݨ تندرست کھڑے شاہ ٻوٹا، کوئی بیماری شماری دا اتنی خاص او کائنی۔ فوٹو وغیرہ میں چھک ݙتے ہن تے ہݨ اوکوں میں واٹس ایپ سینڈ کرینا۔ باقی جیڑھا مسئلہ مین ہئی کہ ݙر ہئی کہ او کائنی۔ ہیں ویڈیو دا کرینا ہنی اینڈ۔ امید ہے اگر ساݙی ویڈیو اچھی لڳے تو ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو، کمنٹ کریسو تے شیئر کریسو۔ ساکوں ݙیو اجازت تے ول ملدے اڳلی ویڈیو، تب تک کے لیے خدا حافظ۔